كملات أبياتاتن كشتاتن كتما مقالة بناء حزب مرسعة توكلنا أمبل شامنا حزب كونفرنس كتما مقالة استساتفنا أسرنا 470 كلتن دق أنستيو زركابانات 964 زخنا أكلات كالوت نايكبر عدمات عايشين توكلت تكالاتن أبستره المدرخ نحدا معلتو زكايد نايميت إزز السعب مجلس قوام عدالينا لنا نموالو أسمعن نموالو بمسر صوصانون عرصة محدر أنت درارير زي فلت حزب تقراي تدارير زي فلت حزب تقراي لومون كم وترو نزقت أما حدقا ببهراو هلون نامكيتو حراخ وص أبز قددلو معراف كم زلو نردائنا استمزابلن استسددن حزبنا نمربتو نخنملس أب تحت صنت زلو وغناتنا حراخ نوص استورر لو ألاو مريتنا خنملس بسلحتا كنصنت تفردلنا عصوا كل عالولا توسح واغا اندخفلنا بسلام من قد فتح نركب زقرونا يوم فتحوا حتتات كم دليت خينات تقصيرنا مليئم كطفنا كل مدلاواتهم يوغنو خمزلو نفلطينا مسكمانا زولونا هلونا حدغا زغطمم حزبتات اب حراو صقمنا تمسريتنا مفتحن من داي نغورم ناي حزبتات ركب سرعات بالصقنا نعانا نخطف مسناي وشط اندغن حيلتات تلافينو اب لعلينا جينوسايد كم زي فصمه لومي نخنهلو إلنا النفطرو محزنت كم عبي خحدتن نايكوينات دليتن وسيدو أو حلوف زي زازو مصنتت أو العلينا خصل أو صعوق مدلاو كم استسمده نرء لنا اتوم تمالي بالعلينا أو العلي بهراوم مختنان كبيد كحدت بمفصامهم بهزواو ألسنا كاب سلطان زالنا يوم كحدامات دجنوم دجنس ألا غيروم نزي جنسايدر حيلنا بتقراي آتيو تمالز تقارص تلمو كزازم عبد دباوي وصيم صاوعيت تقولو رئينا حافيرنا اللومينا ازوم تقرنيا تزاربتن اي بلصقنا حشاخر ويدا امسيلو ومبر نايزفاش تاو صلاي ناي تمالن ناي لومن بحريون تغبارون كم زرينا خاحز تقراي تنصيلو زرع عجا خمزيبلومن موداتهم حماق مخانون قلص ايو لعل حزب تقراي دلاي سلام زي لمخانون دا تفلطه سلامينا ندلي بزبل شفطهم نعانا دنقيروم بتغبار ግን ኩናት ወጥይጦም ናብ ትግራይ ከምጽልና ተሊሞም ይሰርሑ ከምዘለው ንርአለና ድሮኳ ጻውዒቶም ሰሚሩ እትፋሽታው ስርዓት ብልጽግና ዘሎን ዘየለን ዓቅምታቱ ጸንቂቁ ትግራይ ምጥቃዕ ይኽእልኒ ናብ ዝብሎ ኣዋሳን ኸበብታት ይሰርዕ ከምዘሎ ንዕዘበለና سلازي نحنا نبرت ختمة مقالة كم حدا أكل حزبي تجراي كسع حزز كايدنا يوص أوعيد فترة سلامة وفتح بتفقتنا طرح زنقص جنوسايدال سرعات بلصقنا أمام زني سلستوهبنا لومون كم حلوف تاريخنا عرسنا خاب طفقات نمكل خال مخنياتاون فتحاون مقالة علامات تحنقيتنا بهزواو مختنا هلونا نحن الرقاقص ناب زي ترف قالسي أنصار جونوسايدر حيلي نسغاغر لنا بز مسرت نكايدو هزوا مخته عوت نخونن كم هزوي كابانانتا يدل خمزل تردينا زسعو بعل 10 حدا نطبي ناي قوام نطبتات اصلقدا نتغواراونتهم كم نتغه وسينا لنا حدا دحر حزي بسلام زفتحته خمزيلن إذا حيلز قبلوا ناي سلام أمراض تات مولي استعاصوا مخانن تردينا نتو حس هلاونا زخونا سراويتنا بحيل سب لوجيستيكس بمورال نمتنقار قالنا أتو كلته ناي قال سفت حاولنت زرقاقص أساتفاينت زلو ومختخنا كايد وسينا لنا سلسته أمرارحا حيلتات مخته فتاو زبزح صلاز ان استراتيجي تختيلهم كقالوسنان كمرحنان اندات صوعنا محزنت مس كلهم دليتي سناين مقالستنان زخون حزبتاتن حيلتاتن وصيتاو خون كامانا زدله كل عينه دغاف كم نغبر قالنا اتو
4 ግንባርን ደጀንን ዘተኣሳስር መኸተን ምክያድ ውሑስ ደጀን ምህላው ወሳነቱ ዓብይ ምዃኑ ተረዲእና ከተማና ንዕሱባትን ጃሱሳትን ረመጽ ክትከውን ካባና ዝድለ ዘበለ ክንገብር ቃል ንኣቱ 5 ልኡኽ ጸላእት ሓንጊጦም ኣብ ውሽጥና ብምእታው ሰላምናን ሓድነታን ክዘርጉ ዝተዋፈሩ ውሑዳት ልኡኻት ጸላኣይ ተሓታትነት ንምርጋጽ ዝወፀ ናይ መኸተ ኣዋጅ 366 እዝባር 2018 ብቕልጡፍ ናብ ተግባር ከኣቱ ንሓትት 6 ኩናትን ድርቅን ዝጸውር ኢኮኖሚ ምውናን ተቓሊስካ ንምስዓር ዘለዎ ትርጉም ብምርዳእ ናይ መፍረያይነት ዓቕምታትና ፀንቂቕና ብምጥቃምን ዝተረኽበ ሃፍቲ ካብ ብኽነት ብምድሓንን ቆጢብና ብምጥቃምን ትሉም ኣካይዳ ክህልወና ከም ዘለዎ ተረዲእና ኣለና ንተግባራነቱ ድልዋት ምዃንና ነረጋግጽ 7 ዝተሓንገጥናዮ መቃለሲ ዕላማ ፍትሓውን ግቡእን ክሳዕ ዝኾነ ህዝባዊ መኸተና ምዕዋቱ ፈጺሙ ከም ዘይጠራጥር ብምርዳእ ዝበረኸ ስነ ልቦናዊ ጸብለልታ ንምዕቃብ ብጽንዓት ክንቃለስ ኢና 8 እቲ ጥር ዝብል ምኽንያታውነት ዘይብሉ ጀነሳይዳዊ ሓይሊ ብልጽግና ጽባሕ ብዝገጥሞ ኩለ መዳያዊ ስዕረት ዓቕሉ ጸይዎ ክፈጥሮ ዝኽእል ናይ ቀቢጸ ተስፋ ስጉምትታት ኣብ ልዕሊ ንጹሃን ወገናትና ክበጽሕ ዝኽእል ኪሳራ ዝቕንስን ዘትርፍን ናይ ሲቪላዊ ድሕንነት ዕማማት ብጊዜ የለን መንፈስ ክንሰርሕ ወሲና ኣለና 9 ብሽርሒ ናይ ደገን ናይ ውሽጥን ጸላእቲ ኣብዘይ ሓጢያቶም መጋበርያ ውሕዳት ወንጀለኛታት ኮይኖም ናብ ዘይፈልጥዎ ዓዲ ኸብሊሎም ጽባሕ እንታይ ከም ዝገጥሞም ባዕሎምን ክግምትዎ ዘይኽእሉ ሓደጋ ዝበጽሖም ዘሎ ዕጡቓት ይኹኑ ሲቪላት ተጋሩ ኣሕዋትናን ደቅናን ኣብቲ ዝሓለፈ ናይ ጥፍኣት ሰልፊ ዘርኣይዎ ጅማሮም ቢታ ብምንዓድ መሊኦም ናብ ልቦናኦምን ናብ ዓዶምን ተመሊሶም ህዝቦም ከገልግሉ ጻውዒትና እንዳቕረብና ነዚኦም ናብ ሕብረተሰቦም ኣብ ምጽምባር ካባና ዘድሊ ዘበለ ኩሉ ከም እንፍጽም ነረጋግጽ 10 መግለጺ ባህልናን መንነትናን ዝኾነ በዓል ኣሸንዳ ንመኸተና ብዝብል ጽምብል እንትነኽብር ኣብ ድሮ ትበዓል ኣብ ዝሓለፈ ግዜ ዝሰኣናዮ ብሉጽ መርሓይና ተጋዳላይ መለስ ዜናውን ካልኦት ኩሎም ጀጋኑና ስዋኣትናን ኣብ መሰል ዓርሰ ውሳነ ህዝብታት ዝነበሮም ጽኑዕ መርገጺ ንናይ ሕዚ መኸተና ዘለዎ ቀጥታዊ ትርጉም ተረዲእና መስዋዕቶም ከም ዘይንጠልምን ሕድሮም ክሳዕ መወዳእታ ከም ዘይንዕብርን ቃል ንኣቱ ኣብ መወዳእታ ኣብ መላእ ዓለም ዘሎ ትግራዋይ ነዚ ብልዕልና ተደጊስልና ዘሎ ናይ ብርሰት ሽርሒ ተወዲቡን ሓድነቱን ኣጣናኺሩን ከም ዝሓለፈ ናይ መኸተ እዋን ታሪክ ክሰርሕ እንዳጸዋዕና ፈተውቲ ህዝቢ ትግራይን ማሕበረሰብ ዓለምን እውን ኣብ ጎኒ ፍትሓዊ መኸተና ክስለፉን ቃልስና ክድግፉን ንጽውዕ ዘበት ንብሔራዊ ብርሰት ሕድር ስዋኣትና ይንጠልምን 21 ሓምለ 2018 ዓመተ ምህረት ኣዳራሽ ገኣዚ መቐለ እሺ ሞ እጡታት ዝሓዘ ናይዚ ኮንፈረንሰኛ ቅዋም ከምዚ እዩ ዝመስል ኣውዚ ምናልባት ክውሰኽ ኣለዎ ወይ ድማ እዚ ክግለጽ ኣይነበረን ክወፅእ ኣለዎ እትብልዎ እንተሃልዩ ሓሳብ ክቐርብ ይኽእል ካብ ገዛ እኹል ማለት ድዩ እንከ የቕኒየልና ብኢድና ክነረጋግፃ እዚ 11 ነጥቢ ዝሓዘ ዝወፀ ናይ ኮንፈረንስ ናይ ሻምናይ ዙር ኮንፈረንሰኛ ቅዋም ብድምፅና ብኢድና ንድግፎ ኢና ትብሉ ብኢድ እሺ ነውርድ ኣይ ንድግፎን እንብል ተሃልዩ ኣይ ይረአን ዘሎ ሪዘርቭ እንተሃልዩ ቅዋም ኣይወስድን ዝብል የቕኒየልና ወዲእና ኣለና